ассалому алайкум бинандагони гиромӣ, хушомадед ба канали Диққат ТВ. хабар имрӯз дар бораи ҳомии муҳоҷирони тоҷик дар Русия Иззат Амон. навори наве пайдо шуд, ки дар он Иззат Амон дар бораи дар беморхона буданаш ва вазъи саломатиаш гап мезанад. ӯ мегӯяд, ки вазъи саломатиаш хуб аст ва баъди ҳафтае шояд ӯро ҷавоб диҳанд. биёед наворро тамошо мекунем. خدا و با عرض سلام خدمت هموطنان گرامی، امیدوارم که همگی تنصیحت و بردم باشید و در این شب و روزهای مغفرت گناه ها که ما قرار داریم امیدوارم که به دعا و به نماز نگذاشته باشید. چنانه که میدونید بنده چند روزی است که در یکی از بیمارستان های شهر مسکو طبابت میگیرم. با لطف خدا و دعای شما عزیزان و دوستان طبابت خیلی خوب براه مانده شده است و امیدوارم که انشالله یگان هفته پس شاید از بیمارستان خارج میشویم و در خدمت شما قرار میگیریم. خیلی از دوستان برای ما زنگ زدند و میگفتند که شما کجا هستید. بالاخره یکم وضع وخیم شد، یعنی وضع سلامتی بد شد و من مجبور شدم بیام بیمارستان. بنابر همین انشاءالله اگر که خدا نصیب کرده باشد یگان هفته پس در خدمت همدیگر قرار میگیریم و برنامه های کمکی ما انشاءالله با در سری کار آمدن از نو میگیریم. بنابر همین از همه شما عزیزان خواهش میکنم ما رو در نمازهای شب، در نمازهای تراویح و عموما در نمازهای پنج وقتی فراموش نکنید. برای ما دعا کنید که خداوند هر چیز زودتر شفای کامل عطا فرماید. خدا یار ташаккур барои диққататон. ба канал агар обуна нашуда бошед обуна шавед, лайк монед ва тақсим кунед. феълан ташаккур барои дастгириятон. хайр, худоофиз.